بالنسبه للالعاب المتوسطيه هذه العاب حسب بدايتها ممتازه، كان الاستقبال ممتاز للغايه، ما لقيناش صعوبات الحقيقه في المطار ولا التنقل من المطار للقريه المتوسطيه، كذلك الاقامه ممتازه. بالنسبه لحفل الافتتاح البارح كان حفل حقيقه رائع، الناس الكل كانت فرحانه به، وان شاء الله النتائج تكون ممتازه زاد المنتخبات العربيه خاصه. نحن سعداء بوجودنا في الجزائر، الجزائريون هم اصدقاء واخوه، انا كرئيس اتحاديه الكاراتي فخور بوجودي في بلدي الجزائر. J'aime l'Algérie quand c'est comme ça et quand tout le monde a cette ferveur, aime le sport. On sent que les gens aiment le sport et ils ont très bien accueilli la délégation française. Donc merci, mabrouk à l'Algérie et ensuite bonne chance pour toutes les médailles.